بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بالجميع إلى كتاب ليغي كومبخوند. طبعا لازمنا مع لي دو شيفر كما نلاحظ المعزتين الاثنتين كما نقول. إذا طبعا سنستأنف مع عد الفقرات كما نلاحظ. عندنا الفقرة الأولى جو كما نقول لعبة لو تروبو دو مسيو ديشون. لو تروبو دو مسيو ديشون إذا كما نتكلم عن قطيع السيد ديشون. دون لا فيرم دو مسيو ديشون il y a deux chèvres, une vache, un cheval, trois poules et un coq. Combien y a-t-il de pattes dans le troupeau de M. Deschamps? Combien y a-t-il de cornes? Combien y a-t-il de bec? Qui donnera du lait ce soir? Qui va pondre des œufs? Et donc, dans la ferme de M. Deschamps, comme on a dit, في مزرعة السيد ديشان. Il y a deux chèvres, هناك معزتين, une vache, هناك بقرة, un cheval, هناك حصان, trois poules et un coq. ثلاثة دجاجات وديك. ثم, on a des questions comme le voyons. La première question, combien y a-t-il de pattes dans le troupeau de M. Deschamps? كم هناك من القوائم dans le troupeau de M. Deschamps? في قطيع السيد ديشامب. يعني كم من رجل كما نقول. Combien y a-t-il de pattes dans le troupeau de M. Deschamps? إذا طبعا كما تلاحظون بأن Le troupeau de M. Deschamps, nous étions le troupeau de M. Deschamps se compose de deux chèvres, se compose de deux chèvres, une vache, un cheval, trois poules et un coq. Alors, quand il est composé de maïsatin, tout le monde a une bâquera, tout le monde a une hissane, tout le monde a une tête de jage, tout le monde a une dique. Et donc, quand il est composé de Deschamps, et donc, sous elle, combien y a-t-il de pattes dans le troupeau de M. Deschamps? Quel même régime que l'on a coul? كم من القوائم جمع قائمة دون تخبو دو مسيو ديشان في قطيع السيد ديشان إذن كم من قائمة كم من رجل إذن طبعا كما تلاحظوا بأن عندنا دو شيفر هنا دابور دو شيفر سو كي في كنا وي بات هنا اون فاش افيك لو شوفال لو نومبر دي با سيليف اسيز لو نومبر دي با سيليف اسيز إذن في هاد الحالة عدد القوائم يرتفع إلى 16 إي تخوا بول لكل دجاجة هناك قائمتين كما نقول 3 بول و 1 كوك بلس 8 بات سنضيف 8 قوائم طبعا عندنا 3 بول و 1 كوك طبعا كل واحدة هنا عندها قائمتين الدجاجة عندها رجلين ثم الديك عندها رجلين إذا المجموع هو 8 قوائم إضافية alors là on a 8 بات دو بلس ديجا on a 16 بات إذا في المجموع سيكون عندنا 24 قائمة. Combien y-t-il de pattes dans le troupeau de Monsieur Deschamps? Le total c'est 24 pattes. في المجموع عندنا 24 قائمة. La deuxième question. Combien y-t-il de cornes? Combien y-t-il de cornes? كم هناك من قرن؟ كم هناك من قرن؟ كما قلنا. Il y a deux chèvres. Il y a deux chèvres. إذا عندنا معزتين. On sait bien que la chèvre possède deux cornes. إذا كما نعرف بأن المعزة تمتلك قرنين. Alors là, on a deux chèvres, ce qui fait qu'on a quatre cornes. On a quatre cornes pour les chèvres et une vache. Ensuite, on a un cheval. Le cheval ne possède pas de cornes. إذا طبعا كما نعرف أن الحصان لا يملك قرون. Trois poules et un coq. Les cornes sont seulement pour les chèvres et la vache. إذا هنا القرون هي فقط للمعزتين ثم للبقرة. Ce qui fait qu'on a au total 6 cornes. عندنا 6 قرون 4 قرون للمعزتين قرنين للبقرة في المجموع عندنا 6 قرون إذن combien y a-t-il de bec combien y a-t-il de bec كم من منقار كم هناك من منقار في هذا القطيع combien y a-t-il de bec كم هناك من منقار كما نعرف بأن لو بيك هو للطيور إذن يكون عند الطيور ولا يكون عند الحيوانات الأخرى مثلا كالبقرة والمعزتين والحصان On sait bien que les becs sont pour les oiseaux On sait bien que ce sont les oiseaux qui possèdent des becs Dans notre cas ce sont les trois poules et le coq qui possèdent un bec الثلاثة دجاجات والديك هي التي تمتلك منقارا Dans notre cas On a quatre becs. Qui donnera du lait ce soir?
من الذي سيعطي حليبا هذا المساء؟ Ce sont les deux chèvres et la vache. Alors nous connaissons bien que le cheval, les trois poules et le coq ne donnent pas de lait. Les trois poules et le coq ne donnent pas de lait. إذن هذه الحيوانات لا تعطي حليبا. Ce qui va donner du lait, ce sont les deux chèvres et la vache. إذن الذي سيعطي حليبا إذن هما المعزتين ثم البقرة. إذن qui va pondre des œufs. من الذي سيبيض بيضا؟ من الذي سيعطي بيضا؟ هنا عندنا لو فيغ بوندر فعل بيضة. لي زو بيض. كي فا بوندر دي زو؟ من الذي سيبيض بيضا؟ جينيرالمون سو سون لي فاميل دي زوازو كي بوند. إذا في العموم أنت الطيور هي التي تبيض. دون نوتر كا سو سون لي تخوا بول كي بوند. دون نوتر كا سو سون لي تخوا بول كي دونغو دي زو. إذا في حالتنا طبعا الثلاثة دجاجات هي التي ستبيض. أو هي التي ستعطي بيضا. Les autres animaux comme les deux chèvres, la vache, le cheval, ces animaux ne donnent pas des œufs. إذا هذه الحيوانات لا تعطي بيضا. Dans notre cas, ce qui va pondre des œufs, ce sont les trois poules. الثلاثة دجاجات هي التي ستبيض. Nous passons au vocabulaire. إذا نمر إلى vocabulaire. Nous passons au vocabulaire. Se rencontrer. إذا فعل التقى. إذا نتكلم هنا عن الالتقاء المتبادل إن صح التعبير. مثلا نقول جين إي أندري سو سون رونكونتخي دون لا غي. جين إي أندري سو سون رونكونتخي دون لا غي. إذا جين وأندري أنهما التقيا دون لا غي، أنهما التقيا في الطريق. جين إي أندري سو سون رونكونتخي دون لا غي. لي دو شيفر سو سون رونكونتخي au milieu de la planche. Les deux chèvres se sont rencontrées au milieu de la planche. Et les maïzatines en amaltaqayata au milieu de la planche. Et les maïzatines en amaltaqayata au milieu de la planche. Et les maïzatines en amaltaqayata au milieu de la planche. Les maïzatines en amaltaqayata au milieu de la planche. Et les maïzatines en amaltaqayata au milieu de la planche. Et les maïzatines en amaltaqayata au milieu de la C'est le contraire de large. إذا نتكلم عن عكس واسع أو عريض. نقول عن طريق بأنها واسعة أو أنها عريضة. عكس وهي إتخوات. وبيه إتخوة كما عندنا هنا في المذكر. في حالة المذكر. C'est le contraire de large. C'est le contraire de large. إنه عكس عريض. Montre-moi une planche large et une planche étroite. Une porte large et une porte étroite. Montre-moi. Arini. Urini. Montre-moi. طبعا هنا عندنا لو فيغ مونتخي فعل أشار إلى شيء أو أنك تظهر شيئا. Montre-moi. أظهر لي. Une planche large. خشبة عريضة. Et une planche étroite. ثم أرني خشبة ضيقة. الفرق سيكون في اتساع هذ الخشبتين. ثم une porte large et une porte étroite. ثم أرني بابا واسعا ثم أرني بابا ضيقا. اون بورت اتخوات ثم بابا ضيقا ثم انصومبل كلمة انصومبل مجموعين. لي زونفون جو انصومبل دون لا كور. الأطفال يلعبون مجتمعين دون لا كور في الساحة. إذا نتكلم عن كلمة انصومبل في جماعة أو مجموعين. لي زونفون جو انصومبل dans la cour. Ils travaillent ensemble dans la classe. إذن هم يعملون. Ils travaillent. C'est le verbe travailler au présent. Ils travaillent ensemble dans la classe. Dans la classe. إذن هم يعملون في الجماعة أو مجموعين في القسم. Les chèvres ne peuvent pas passer ensemble. المعزتين ne peuvent pas passer ensemble. إنما لا يستطيعان المرور مجموعين. يعني في لحظة واحدة. إذا المعزتين لا تستطيعان. المعزتين أن لا تستطيع باسي أنسومبل أن تمر في جماعة. إل دوفغي باسي لون أبخي لوطر. إذا إل دوفغي يتوجب عليهن باسي لون أبخي لوطر المرور الواحدة بعد الأخرى. يتوجب عليهن. إذا الحل الوحيد الموجود هنا أنه يتوجب عليهن إن صح التعبير باسي المرور. لون أبخي لوطر
الواحدة بعد الأخرى. إذن على هذه المعيزات أن تمر الواحدة بعد الأخرى، أن تمر المعيزة الأولى ثم تمر المعيزة الثانية، وألا يمر في لحظة واحدة. إذن لا شافر ن باباسي أنسومبل، إل دوفغي باسي لون أبخي لوطخ. ثم عندنا كلمة سوفاشي كما رأينا فيما سبق، كون كيلكو فو ما فار دي مال جو نو سوي با كونتون. إذن عندما هناك شخص، عندما يكون هناك شخص، كون كيلكو، عندما شخص ما فو ما فار دي مال يريد يفعل لي ما فار يريد، طبعا عندنا لو في فولوار، عندنا لو في فار، فو ما فار يريد أن يفعل لي دي مال سوءا، ألوغ جو نو سوي با كونتون. إذن هنا أكون غير فرح، سأكون غير فرح، جو مو مي أون كولير، إذن أنا سأبدأ في الغضب، جو مو مي أون كولير، سأبدأ في الغضب أو في السخط، جو مو فاش، إذن أنا أقلق، إذن سيكون عندي غضب، جو مو فاش، أنا أغضب، وربما أصرخ إلى غير ذلك، كون كيلكو فو مو فار دي مال، جو نو سوي با كونتون. Je me mets en colère, je me fâche, je me fâche. Louis se fâche souvent. Et de Louis, il n'a pas bon caractère. Il n'a pas bon caractère. Et de Louis, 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 il n'a pas bon caractère. الجمل إلى فيوسي هي كانت عندها أيضا، هي كان عندها أيضا إلى فيوسي جينا كاتخبي، إذا جينا عنده أربعة كلات جوسي كاتخبي، أنا أيضا عندي أربعة كلال. بيير سي إكخير، بيير سي إكخير، بيير أنه يعرف الكتابة، بيير أنه يعرف يكتب، طبعا هنا عندنا لو فيرب سافواغ، هنا عندنا لو فيرب سافواغ، بيير سي إكخير، بيير سي إكخير. إذن بيير يعرف يكتب، روني أوسي سيكخير، روني أوسي سيكخير، سيكخير، روني أيضا يعرف يكتب. تي أن بو ليفغ، تي أن بو ليفغ، أنت عندك كتاب جيد، توا أوسي، أنت أيضا. تي أن بو ليفغ، أنت عندك كتاب جميل، توا أوسي، أنت أيضا. ثم عبارة دان كوتي، دو لوتر كوتي، دان كوتي، دو لوتر كوتي، لا شيفر بلونش. Se promener d'un côté du fossé, إذن المعزة البيضاء se promener, se promener, أن كانت تتنزه d'un côté du fossé من جانب الخندق. La chèvre noire, la chèvre noire, ثم المعزة السوداء se promener de l'autre côté, أن كانت تتنزه من الجانب الآخر. إذن معزة تتنزه من جانب، ثم معزة أخرى تتنزه من الجانب الآخر. روني مارش دان كوتي دو لا غي، روني مارش دان كوتي دو لا غي، إذن روني يسير، روني يتمشى دان كوتي دو لا غي، على جانب الطريق. كاترين مارش دو لوتر كوتي، كاترين أنها تتمشى دو لوتر كوتي من الجانب الآخر. إذن روني يسير في جانب، وكاترين أنها تسير في الجانب الآخر. روني مارش دان كوتي دو لا غي، كاترين مارش دو لوتر كوتي دو لا غي، كاترين مارش دو لوتر كوتي دو لا غي. ثم عندنا سي موا كي باسخي، سي موا كي باسخي، انا الذي سامر او انا التي سامر. سي موا كي بروندري لا بال، سي موا كي بروندري لا بال، اقول مثلا انا الذي ساخذ الكره. طبعا نتكلم هنا عن افعال مصرفه او فيتور سامبل، انها تكون بهذا الشكل. طبعا ناخذ مثلا لو فيرب باسي هو فعل من المجموعه الاولى، طبعا نتركه كما هو ثم نضيف له لا تيرمينيزون دي فيتور سامبل. سو سون دي فيرب كونجيغي او فيتور سامبل، اذا نتكلم عن افعال مصرفه في المستقبل. سي موا كي باسخي، سي موا كي بروندري، انا الذي ساخذ لا بال، ساخذ الكره، اذا انا اللي غناخذ الكره. سي موا كي بروندري لا بال، سي موا كي سوري بوني، انا الذي ساكون معاقبا. سي موا كي سوري بوني، انا الذي ساكون معاقبا. طبعا نتكلم هنا على لو فيرب بونير، مصرف في لو فيتور سامبل، ولكن على فوا باسيف، على فوا باسيف،
لان الفيرب بونير في المعنى ديالو الحقيقي انه تعني عاقبه، تعني عاقبه. اذا ما عندناش هنا سي موا كي بونيري كما عندنا هنا، سي موا كي بونيري، انا الذي ساعاقب، بل عندنا انا الذي ساعاقب. اذا في هذه الحاله اللي غيكون في الفيتور سامبل هو لوكسيليير، عندنا هنا لوكسيليير اتر. في المجموع عندنا لو فيتور سامبل ولكن على لا فوا باسيف ديال المبني المجهول ديال هذا الفعل هذا. لو فير بونير سي موا كي سوري بوني، انا الذي ساكون معاقبا. سي موا كي بورتري لو باني، سي موا كي بورتري لو باني، انا الذي ساحمل السله. سي موا كي جوري لو برومي، سي موا كي جوري لو برومي، انا الذي سالعب الاول. ثم عندنا لو فير سوفاشي، جان اي توجور كالم، اي نو سوفاش جامي، اذا هو لا يغضب ابدا. جان اي توجور كالم، اذا جان انه دائما هادئ. اي نو سوفاش جامي، اي نو سوفاش جامي، اذا هو لا يغضب ابدا. اي نو سومي جامي اون كولير، اي نو سومي جامي اون كولير، اي نو سومي جامي اون كولير، اذا هو لا يبدا ابدا في الغضب. نو توفاش با، لا تغضب. تقول لشخص مثلا نو توفاش با، لا تغضب. جو نو لي با في اكسبري، انا لم افعله عنوة، انا ما درتهاش له بالعاني، لا تقلق. نو توفاش با، جو نو لي با في اكسبري، سو ني با بو دو سوفاشي، سو ني با بو دو سوفاشي، سو ني با بو دو سوفاشي. اذا ليس جيدا ان يغضب الانسان، اذا ليس جيدا ان يغضب الانسان. il faut rester calme، il faut rester calme، يجب ان يبقى الانسان هادئا. تقول لشخص مثلا سي تي كونتيني جو في مفاشي، اذا اكملت، اذا استمررت، الى عودتها مره اخرى جو في مفاشي، انا ساغضب. ثم عندنا لورتوغراف، عندنا او اوبور، اذا نجدها في هذه العباره مثلا اوبور عند الحافه، اون اوتر شافر، اون اوتر شافر، اون اوتر شافر، اذا كلمه اوتر تتضمن هذا الصوت، اون اوتر شافر، اذا ماعزه اخرى. اوسي كلمة أوسي أيضا تتضمن هاد أي، أوسي أيضا، أو ميليو في الوسط، أو ميليو في الوسط، إذا أو ميليو، هاد أو هي المجموعة ديال أ لو ميليو، أ لو ميليو، طبعا أ لو مكايناش في اللغة الفرنسية، على عكس ألا، نقول مثلا ألا فيل عند المدينة أو في المدينة، ولكن أ لو يعني عند كلمة مذكرة. لو ميليو كما نقول أ لو ميليو عند الوسط، إذا هذيك أ لو مكانش في اللغة الفرنسية طبعا تقلب إلى أو، إذا أو ميليو. أغوش، أغوش عند الشمال، عند الشمال، طبعا كلمة غوش تتضمن هاد أو. ثم عندنا صوتي نفس الشيء، لو فيرب صوتي كومبخون أ إي كومبخون سو سون لا أو. إل في شو، إل في شو، المقصود هنا أن الجو ساخن، إل في شو أنه يعمل ساخن، المقصود أن الجو ساخن. ثم عندنا ديكتي، ثم عندنا ديكتي، دون مو إن نوتخ غوم، دون مو إن نوتخ غوم، أعطيني ممحات أخرى، دون مو إن نوتخ غوم، أعطيني ممحات أخرى. ثم مو أوسي أنا أيضا، مو أوسي أنا أيضا، جو مو لاف تولي جوغ، أنا أغسل نفسي كل يوم، روني جو أو بور دو لا ريفيغ، إذا روني أنه يلعب. عند حافة النار إي صوت أدغوات أغوش، هو يقفز يمينا يسارا إلى الشو، هو ساخن، المقصود بأنه أصبح متعرقا عندما كان يجري كثيرا، إذا هو أصبح ساخن إلى الشو، إلى الشو. روني جو أو بور دو لا ريفيغ، إي صوت أدغوات أغوش إلى الشو. ثم عندنا لا كونجيغيزون، ثم عندنا الصرف، لو فيرب تخوفي أو باسي كومبوزي. إذا عندنا فعل وجد في لو باسي كومبوزي في الماضي المركب كما نقول سيصرف مع افواغ، نتكلم هنا على لو فيرب تخوفي فعل وجد، عادة نتكلم عن وجد شيئا. إذا نقول مثلا جي تخوفي ان ستيلو، أنا وجدت قلما، تي تخوفي ان ستيلو، أنت وجدت قلما أو أنت وجدت قلما. إلا تخوفي ان ستيلو، هو وجد قلما. إلا تخوفي ان ستيلو، هي وجدت قلما. ثم nous avons trouvé un stylo، نحن وجدنا قلما. nous avons trouvé un stylo، vous avez trouvé un stylo، نفس الشيء، انتم وجدتم قلما. ils ont trouvé un stylo، هم وجدوا قلما. elles ont trouvé un stylo، هن وجدنا قلما. اذا هذا فيما يخص الفقره، سنستأنف مع نفس القصه ان شاء الله في
النص القادم حياكم الله، وإلى لقاء قادم بإذن الله.